سلام زي خبركم تخطاتلتي بين تي في نسولس إسرانا حسز تلالو على توزينات تيزلكم متسلخو بقدامنت أرئيس زينا قدايتات عمي ساز تقتلت قوال شوعات عمت إثيوبيا وتهتان أب هزبي أب قطعه العائلو حيلتات أمريكا بغيح بحري أبيلهم أب لعلحوتي متكعتواتهم يقتصلو أكاتعو قباي حوحات الدكتور دبرتسين أب ومبر كوينو تماريتو نبريزيدنتنت أمريكا تودادر نزلا كامالا هاريس نتي حصور تفرسل الأوان حجي كم زخونة هيلاري كلينتون قليتا زي خبركم تخطاتلتنا نشانالنا سابسكرايب بمبار سدرانا نقطون اندحادتكونا مولو تحستو خزقروكمي سنايت أنحوت قدايتات عميسا زي تقتلت قوال شوعات عمت إثيوبيا وتهتانا بهزبي عبي قطعه على عائلو أب إثيوبيا استفدت رمناوي عمتن قتلتن قوال شوعات عمت هتانا بتاقر قطع على عائلو يركب أزيد ما بلعلتي قبن زي فتسم السبز توهاب فردي عزيل بمخانو بزوحات باستفلاليو من قدي سميتاتهم يقلسوا لزلويوم هيفن عوتها بزحالفن حساب كلا محارة أب سميناوي مقراب كتما بحر دار أدي أب استخاريت توقزا جيت النتبايي باستبهالو وناني تعميسان عكالاتا تغوراريتونيا ترخيبام قبن يخوينو زي ترخيبا جيت النت نعسران حموشن عامتات ما أسرتيو تفريدوهم تنكت قطعت قبن بكربا أوان يقواي دحريه مجمارو زتل على خوينو ازد ما كسابت كمتي تناوح اللوم عدت أقوال آبك إلش أدبا ولادا بمسأنا هيوت ألبونت كم زت تسمعه قليت أتركب كساب حجي على خلتيمي تشيح حسابات تفردي كبدت نايتي قبن من تبراق قمقمن نتحزن تنيا عدد قفك وهابا زت قلب ترعانن بإنترنت فيرماتاتهم يغمت اللوم أبتاقر كابز اللو عبيتي تطابقتي مسلات ديك نستيو حانتي زغونت محابرة طبقاتات ديك نستيو إثيوبيا أبزوت صوت مقلتي تستوها فردي عزيوك اللي المخانو كام تأمن حبيرام بقتلتنا بينون أرمام ملو معسرتي وي موت كفرلو نيرو كام زعنة زسك حكي حقابن قابل عليه سانات كفتسم كلو بفلاي زحم منه زحفرني لام لعلو سب السلطان من قستون أبتي ترعان إنترنت يتنبرو لهم منستر ديك نستيون محبرن قدياتن إيرغوني تسفاي قابل عليه هيفن زيت تفتسم قابن إيسابوي مخانو أب فيسبوك تسحفات ركب بيت سحفتاون نتي قداي مسمد داركتي أكلات كمرمرو مخانو قليت ألام مناوي متكعتي أبي إثيوبيا بزعبا دحنة تغالات ديك نستيون من سياتنا والدن وعي زاته أبقيسو يركب أبقنبوت زت تزرقحت سبصاب هيوان رايس ووتش مسقج زت أساسر صوتاوي عمت أبي إثيوبيا أبزسكف درجة بتصيحو خمزلو يملاختيوم أبلعلق بنياتات تحتات النزي مهلاو كم حدا رواحي اتي زي زرقحه كوينو يرقم حيلتات أمريكا بقيح بحري أبيلهم أبلعلو حوتي متكعتات يغتصلو أبك أي بحر وشمت عدد نزل توافر حيل بحر أمريكا قبل الإعلامات اليمناويان عتوقات حوتي كايلو زت انهمت قعته يغتصلوا لهم نما كلاي مبرأز كتات الما كلاي أز سراويت أمريكا بزوصو مقلتي أبز حلف حيدت معلتات رئيس والبون فرتي حوتي كام زعنو عبيرو لهم حيلتات تأزي أبز حلف 24 ساعات حانتي سوالبون فاريت نايتهم بإيران زدقفو حوتي أبتز تقاطرو خوابتات يمن أعنيوم يبل اتتمالزوص مقلتي بقدامون حانتي سوالبو جالبه USAV حوتي أبك أي بحري كام زعنو حبيرو نيروم تاجلبه حيلتات لفنت أمريكان كمون نمراخب نقدي قلوص حدقا بمخانا سلستو السنة نتسقمتي كام زت وسده ما كلاي ازي قليتم أبز حالف سمون من حدا مقواطرن مأزن مدبر حوتي زبلو نوطا خام زعنو سراويت أمريكا بمنقد إكس قدسو حابيرو يركب أبز حلفه حدتها وارح بركة زبلات مساسال إعلامات حوتي كام زت كعوني قلتم دحركنات كازا مولعو يمناويان عطغات حوتي قبل علم مراخب نقدي متكعتات بمفتسامهم نت مسمرن موحاسبة أمريكان بريطانيان زمرح لفنتي أبدو وويك أيح بحرن وشمت عدن توافيرو متصنحي فلاتم مسائلات سوالبون فرتن جلابون حوتي قبل عليه حيال مراخب نقدي قدات كام زورو يذكر قال خابتن مراخبون
እውን ሄለኔን ሓይሊ ባሕሪ ፈረንሳ ብዝሓለፈ ሰሙን ንግዳዊ መስመር ቀይ ባህርን ወሽመጥ አደንን ንምሓስ ሓንቲ ዲስትሮየር ናብቲ ዞባ ኣዋፊሩሎም እታ ወታደራዊት መርከብ ኣካል ናይቲ ኣብቲ ዞባ ተዋፊሩ ዘሎ ጥሙር ሓይሊ ሕብረት ኤውሮጳ ኮይና ንጥፈታተን ከም እተሳልጥ እቲ ዩኒቮር ኣስፒድስ ተባሂሉ ዝፍለጥ ልፍንቲ ሓይሊ ባሕሪ ሓቢሩ ናጽነት መስመር ቀይ ባህርን ወሽመጥ አደንን ንምሓስ ኣብ ዘለና ተልእኾ እጃምና ንምብርካት ዝመጸት ሓዳስ ኣባል ዩኒቮር ኣስፒድስ ክንቅበላ ደስ ይብልና ክብል ኣብ ኤክስ ገጹ ጽሒፉም ፈረንሳ በጅቡቲ ነዊሕ እዋን ዝጸንሐ ወታደራዊ ማዕስከር ዘለዋ ኤውሮጳዊት ሃገር ምዃና ዝፍለጥ እዩ ብዓርሞሽሽ መርከብ ዩኤስኤስ ኣይንዝ ኣወር ዝምራሕ ጭፍራ መርከብ ኩናት ኣሜሪካን ንመራኽብ ንግዲ ሓለዋን ምሃብን ውሕስነት ንምርጋጽን ናብ ደቡባዊ ቀይ ባህሪ መጻቦ ኢድ መንደን ወሽመጥ አደን ተዋፊረን ጸኒሐን ኣይዞን ኣዋር ኣብቲ ዞባ ዝነበራ ጻንሒት ዛዚማ ናብ ኣሜሪካ ኣምሪሓ ከም ዘላ ሓይሊ ባሕሪ እታ ሃገር ሓቢሩሎም ንዓን ምትካ ዩኤስኤስ ቴዎዶር ሩዝቨልት ናብቲ ዞባ ኣምሪሓላ ኢጣልያውን ኣብቲ ወፍሪ ገዲኣን ምጽዋት በታ ነፋሪት ኩናት ትጸን ኣይቲኤስ ካብ ኦቨር ዝተባለት መርከባ ዝምራሕ ጭፍራ ኣብቲ ዞባ ሰዲዳ ጸኒሓያ ዕጡቓት ሕቲ ኣብቲ መስመር ብዝፈጠሮ ጸጥታዊ ስጋት ዓለም ለኻዊ ቁጠባ ሳዕቤን ኣኸቲሉ እዩ ብዙሓት በቲ ኩነታት ዝሰግኣ መራኽብ ንግዲ ብደቡባዊ ጫፍ ኣፍሪቃ ብጸንፊ ጽቡቕ ተስፋ ኣቢለን ካብን ናብን ምዕራብን ምብራቕን ክጓዓዛ ተገዲደን ኣለዋ ዓመታዊ ልዕሊ 20,000 መራኽብ ብመጻቦ ባብኤል መንደን ከም ዝሓልፋ ጸብጻባት ይሕብሩ እዚ ማለት ኣስታት 30 ሚታዊት ጻዓንቲ ኮንቴነራት ዝኾና መራኽብ ዓለም ከምኡውን 21 ሚታዊት መራኽብ ጻዓት በቲ መስመር ዝሓልፋየን ኣካታዑ ጉባኤ ሕወሓት ዶክተር ደብረጽዮን ኣብ ወንበር ኮይኑ ተመሪጹ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣብ ወንበር ሕወሓት ክኸውን በቲ ትማሊ ዝተዛዘመ ኣካታዒ መበል 14 ጉባኤ ሕወሓት ዳግም ተመሪጹ እቲ ኣብ ዝሓለፈ ሰሙን ክካየድ ዝቐነየ ጉባኤ ኣባላት ማእከላዊ ኮሚቴ ከም ዝመረጽዎን ብወግዒ ኣፍሊጡሎም ኣቶ ኣማኑኤል ኣሰፋ ድማ ምክትል ኣብ ወንበር ኮይኑ ተመሪጹ ይርከብ ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር ልያ ካሳ ተኽላይ ገብረ መድህን ዶክተር ፍስሐ ሃፍተ ጽዮን ዶክተር አብርሃም ተኸስተ ረድኢ በርሀ ከምኡውን ዶክተር ሰለሞን ኪዳነ ድማ አባላት ፈጻሚ ስራሕ ኮይኖም ኣለዉ እቲ ኣዝዩ ኣዘራራቢ ፖለቲከኛ ምዃኑ ዝንገረሉ ምስ ጌታቸው ረዳ ከቢድ ንሕንሕ ዝነበሮን ዓለም ገብረ ዋህድን ንፈለማ ግዜ ካብ ፈጻሚ ስራሕ ወሪዱ ይርከብ እቲ ውድብ ኣብ መራሕቱ ብዝተፈጠረ ዘይምስማዕ ኣብ ክልተ ተገሚዑ ምህላው ዝፍለጥ እዩ በቲ ምክትል ኣብ ወንበር ናይቲ ውድብ ዝኾነ ኣቶ ጌታቸው ረዳ ዝምራሕ ወገን ትማሊ ኣብ ዝተዛዘመ ጉባኤ ዘይሕጋዊ ብዝብል ተሓሲሙ እዩ ቦርድ መረፃ ኢትዮጵያ ነቲ ዝተኻየደ ጉባኤ ኣፍልጦ ዝነፈጎ ስለ ዝኾነ ክድገም ተኽእሎ ከም ዘሎ ይፍለጥ ንፕሬዝደንትነት ኣሜሪካ ትወዳደር ዘላ ካማላ ሃሪስ ነቲ ሓጹር ተፍርሰሉ እዋን ሕጂ ከም ዝኾነ ሂላሪ ክሊንተን ገሊጻ ጸሓፊት ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ነበር ሂላሪ ክሊንተን ኣብ ቺካጎ ኣብ ዝተኸፈተ ዋዕላ ሰልፊ ዲሞክራት ሳብ ቅድሚ ኣሽሓት ኣብ ዘስማዓቶ መደረ ንካማላ ሃሪስ ዘለዋ ደገፍ ገሊጻ ሂላሪ ክሊንተን ኣብ መደራ ንሳን ፕሬዝደንትነት ኣብ ትወዳደረሉ ዝነበረት እዋን ቀዳሚት ጓል ኣንስተይቲ ፕሬዝደንት ንምዃን ተቓሪባ ምንባራ ብምዝካር እቲ ሽዑ ዝነቐ ሓጹር ሕጂ ካማላ ሃሪስ ዓነውነው ከተብሎ ከም ትኽእል ገሊጻ እቲ ሓጹር ንገሌና ምስ ፈረሰልና እቲ መንገዲ ንኹልና ጣጢሕልናዮ ብምባል ምስቲ ቅድሚ 8 ዓመት ኣብ እዋን ጎስጓስ ትዛረቡ ዝነበረት ሓረጋት ደጊማ ሂላሪ ክሊንተን ኣብ 2016 ቀዳሚት ጓል ኣንስተይቲ ፕሬዝደንት ኣሜሪካ ንምዃን እኳ ኣንጻር ዶናልድ ትራምፕ ተወዳዲራ እንተነበረት ክትዕወት ግን ኣይከኣለትን ትማሊ ኣብ ቺካጎ ኣብ ዘስማዓቶ መደረ ኸኣ እቲ ሽግና ብካማላ ሃሪስ ዝርከበሉ እዋን ምዃኑ ብምዝካር መበል 47 ፕሬዝደንት ኣሜሪካ ጓል ኣንስተይቲ እትኾነሉ እዋን ሕጂ ምዃኑ ገሊጻ ሂላሪ ክሊንተን ኣብ 2016 ንፕሬዝደንትነት ኣብ ትወዳደረሉ ዝነበረት እዋን ምስ ናይ ሕጂ ውድድር ዝተፈለየ መድረኽ ከም ዝኾኑ እዩ ዝግለጽ ሂላሪ ክሊንተን ኣብ እዋን ጎስጓስ ኣብ ትስማዓሉ ዝነበረት እዋን ጾታ ማእከል ዝገበረ መደረያ ተስምዕ ነይራ ካማላ ሃሪስ ግን ጾታ ማእከል ገይራ ኣይኮነትን ጎስጓስ ትገብር ዘላ ኣደንበር ኮሚቴ ዋዕላ ሃገራዊ ዲሞክራትስ ዝኾነት ሚኒዮሙር ትማልሶኒ ንጋዜጠኛታት ኣብ ዝሃበቶ ቃል ሂላሪ ክሊንተን ፕሬዝደንትነት ዝተወዳደረት ቀዳሚት ጓል ኣንስተይቲ ብምዃን ንብዙሓት መንገዲ ፀርያ ድሕሪ ምባል እንተኾነ ቀሊል ነገር ኣይኮነን ኩነታ ኣእምሮ ሰባት ንምቕያር ኢና ንጽዕር ዘለና ኢላ
ዝخبركم تخاتلتي بين تي في نلو مزبلنا يوم السنادونا أبزود دينا لنا مسانا سلت سنحكم بلبنا مسجن ببزلخمو سلام تمننا